بلی، عزیز تاماشاچیلار، هریسین خوشگوناب کندیندن خدمتینیزده‌ییک. عمی، خوشگوناب نئچه دنه کند واردی؟ بیر، هه؟ ایکی دنه، ایکی دنه. ایکی دنه. بیری هاردادیر؟ بیری قیش قورشاق طرفینده، آها، بوستان‌آباد طرفینده. بیری قیش قورشاقدادیر. کی، او شهریار دا اورادا اولاردی دا. بلی، اصلیسی بورالیدیر، منبعی بورالیدیر، عذر ایسته‌ییرم. قبلاً بونون بورادا آغاسی کی، الله رحمتینه گئتمیش، سید جبرائیل. آها. اونون قبری بورادادیر. آها، شهریارین باباسینین یانی قبری بورادا. بلی، بلی، بلی. بلی، بعد بورادان کؤچوب گئدیبلر اورا. آها. ایندی نه‌دیر، اتفاق گلیب فلان اولوب. بورا دا به نام شهریار اولوب، اورا دا به نام شهریار. یعنی خوشگوناب ایکی دنه. یاخشی، یعنی ان‌شاءالله تاریخدانلاردان سوروشاریق، گؤرک نه شرایط اولور. خوشگوناب نه جور اولوب ایکی دنه‌دیر. بو کندین آدی خوشگونابدیر. بلی، اورانین دا. قیش قورشاغین دا آدی. دئییرسه، اورادا دا بوستان‌آبادین بیر دنه ده کندی واردی، اورادا دا خوشگوناب کندی واردی. بیر دنه عزیز تاماشاچیلاریمیزین ساغلیغینا بیر شعر اوخویون، شاعر. بیزه ووردولار. قطع ائله‌دی. هه، قطع ائله. قارداش، زهر وورما تلویزیوندا بیز اولاندا. بسم الله الرحمن الرحیم. ائله خوشگونابین اؤزونه بیر دنه شعر. اؤزونوز یازیبسینیز یا، ائله یولداشلاردان یازیبدی، اؤزو متأسفانه تشریف بورادا دئییردی. ها، نئینیه، یاز. او، آدی، آقای احمد اسفندین شعرلریدیر. ها، آقای اسفندین شعری. دوغما یوردوم، شنلی کند، او افتخاریم، خوشگوناب. به، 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 به. دونیادا عشقیم، امیدیم، هم وقاریم، خوشگوناب. ها، ها، ها. قریتانیندا گؤزوم وار، هر یئره گئتسم اگر، قریتان بیر دنه کؤشه‌میزین آدیدیر. آی ساغ اول، آی ساغ اول. واردیر اورادا خاطرات بی‌شماریم، خوشگوناب. ها، ها، ها. چونکی بند آلتیندا وار خوش گونلریم، خوش خاطریم. حؤرمتیم، شوقوم، امیدیم، هم بهاریم، خوشگوناب. ها، ها، ساغ اول. گر هورهوروندان سو ایچم، گؤرمه‌رم درد و بلا. هورهور دا بیر دنه بؤیوک چای آدیدیر. چای آدیدیر. چای کلاهی دامنیم، دائم شعاریم، خوشگوناب. آی ساغ اول، آی ساغ اول. واردی تندیر یئرلری دربک قاباغیندا سنین. ساغ اول. قارداش، زهر وورما تلویزیون قاباغیندا. سو درماندان گئنه. بیر آز اوسته، وئر منه، وئر منه. قارداش، تلویزیوندان گؤرسن نه زهر وورورسان بیزه؟ وار انتظاریم، خوشگوناب. گر بؤیوک دئمده بیچم من بوغدانی هر ایل اولار. خاندره‌نین خلق ائدیب خوش یئرده تاریم، خوشگوناب. ساغ اول، ساغ اول، ساغ اول. گر خراباکت سویوندان سو ایچم، دردلر اوزاق. دوشمنه باج وئرمه‌یم، محکم حصاریم، خوشگوناب. ساغ اول، ساغ اول. خوشگوناب دربندینی کیم یازدی کی، سد اولماسین؟ ثبته باخ، اولموش گوراوان همجواریم، خوشگوناب. البته، چوخدور دالیسینی. نئینیه‌سن؟ تشویق ائله‌یین، گؤرر هله بوراجان. بیر دنه ده، آی ساغ اول، تشویق ائله. بیر دنه ده عاشیق حسین اوخوسون. عاشیق حسین ده بیر تشویق ائله‌یین. عاشیق حسن. بیر آز یوخاری توت. ها، یوخاری توت، یوخاری توت. آی نازلی جانان، بئله یای آخشام چاغی. ها، ها. گؤز تیکمیشدی ای یولا ساری‌یا جئیرانیم، آتارلانیم، آی قادان آلیم. ها، ها، ها. آی آشکار باخما، آی باغلاما، آی بالام، عارف دویار. ها. آرا وورار ای مردم آزارا جئیرانیم، آتارلانیم، آی قادان آلیم. ساغ اول، ساغ اول، تشویق ائله، تشویق، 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 ماشاءالله، ماشاءالله. ساغ اول، ساغ اول، ساغ اول. سیزین نئچه سنینیز وار، عمی؟ منیم ده 80 سنیم وار. الله سلامتین. نئینیرسینیز؟ جوتچولوک زاد ائله‌ییرسینیز بورادا، یا دا جوتچولوک من ده بیر اوچ-دؤرد ایلدیر یوخ، الدن سالمیشام. قارداش اوغلانلاریما وئرمیشم یئریمی ده. نه جوردور، باری سهمان زاد پول وئریرلر، یا نییه، الله کؤمکلر اولسون، حمایت ائلرلر، ائله. الله کؤمکلر اولسون. نمنه اکیرلر؟ بوغدا، آرپا اکرلر اوندان، مرجیدن، کورشنه‌دن. آها، الله حفظ ائله‌سین، الله سلامت ائله‌سین ان‌شاءالله. عزیز تاماشاچیلاریمیز، هریز شهرستانی‌نین خوشگوناب کندیندن باخین دوربینه، یادگار عکسی اولسون بیر دنه. هه، نه وار، نه یوخ؟ قوجا آروادا. آها. 60-70 سنیم. الله کؤمک اولسون. بلکه ده 75. هه، الله کؤمک. بیر تک دنه بو دا کند اهلی بیلیر. آها. بیرجه دامیم، ائو اوچدو، داغیلدی، گئتدیم داوام وئرن اولمادی. ها، نییه اوچدو ائو؟ اوچدو، زلزله‌دن قاباق اوچموشدو. ها، کؤهنه ائو، زلزله‌دن قاباق اوچوبدو. اوچدو، بلی. آها. دامادیم گلدی، تهراندا اولار. تک، هامی باغیشلاسین، قیزیم وار. بیر دنه ده قیزیز. طبیعی، او دا تهراندا. او گلدی، بیر دنه منه دام قاییردی. آها، کوره‌شنیز. اوندا اونون ایچینده دالدانیم، چوخ باغیشلا، نه هامام وار، نه دروستلویو وار. هه، دوواردا باشدان آیاغا گئدیر. ایندی گلدی، ننه، قوی گلیم او الدن اوتوروم، من بو طرفدن اوتوروم. اوزووه گولدورسون، هه؟ کئچمه‌دینیز ایچری کی دردیمه ده. ساغ اول. بیر طرف، بیر دفعه ده گلدیلر زاددان، یئریدن. آها، کومیته‌دن؟ بیلمیرم، کومیته‌دن هاردان یوللامیشلار. آغا عشقی وار، اونون اوغلو، اونو تانیییردیم، بیر نفری. هه. باخدیلار دا، گؤردولر ده زلزله‌ده‌دیر، او تکه‌ییرلرین دامیندا، او یاندان جیریلیب گلیب یئریه‌جه. آها. او دا هئچ سوراق یوخدور هئچ زاددا. الله کؤمه‌یینیز اولسون. ان‌شاءالله کی، او دوستلاریمیز کی، کومیته امداددا زاددا اولورلار، بئله ننه‌لریمیز کی، بیر جیققیلی زندگانلیق. گل بورا قیزیم، گل بورا. گل بورا. گل دور بورادا، گل دور بورادا فیلمین دوشسون. گل بورا. آی ماشاءالله، گل بورا. ان‌شاءالله بو قاری قوجالار قویماسینلار چوخ کورلوق چکسین. حالا بیر دنه قیز اوشاغیدیر دا. کورلوقدور کی، چکیرم گئدیبدیر، دا، گل بورا، گل اوتور بورادا. بلکه هئچ بو گئدیب ایندی، مثلا، تهرانا. دا بو دا، مثلا، زندگانلیق. ننه، درآمدین زادین هارداندیر؟ هئچ یاندان. بو دا دئسین ده بیر کپیگیم یوخدور، باخ. مثلا، یئردن، یورددان بیر شئی وار؟ یئر وار، قاینیم اوغلو کیفلتدی. او 5 قران وئرسه وئریر، وئرنمزسه وئرنمز. هه، الله کؤمه‌یینیز اولسون. هر حالدا ساغ اولاسینیز، الله حفظ ائله‌سین. هه، سلام علیکم. کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز، نه وار، نه یوخ؟ یاخشی، گونه اوتوروبسوز ها؟ هه. اوشویورسوز؟ یوخ، اوشوموروک، ماشاءالله، هاوا خوشدور. هه؟ دئییرم، اوشوموروک. ائله اوشومورسونوز، هاوا خوشدور. هه. سلام، سیزین کئفینیز نئجه‌دیر، ننه؟ اوشاقلار، سیزین کئفینیز یاخشیدیر؟ کئفینیز یاخشیدیر؟ سلام، کئفینیز نئجه‌دیر، ننه؟ نه وار، نه یوخ؟ نئینیرسیز، نئینه‌میسیز؟ ننه، نه وار، نه یوخ؟ کئفینیز یاخشیدیر؟ ساغ اولاسان. الله سلامت ائله‌سین. هاوا نه جوردور؟ الحمدلله، بو گون ایستیدیر، سنین آیاغین دوشوب. شوکور اللها، شوکور اللها. الله راضی اولسون. ننه، کئفینیز نئجه‌دیر؟ هه. بو، گئدیرم، بو، دئدیلر، بلکه دده کیشی‌نین ائوی بورادادیر. گئدیرم اونو بیر گؤروم. دوستون دا سلام گتیررسن بیزدن، ساغ اول. حاجی مزاحمی، حاجی مزاحمی دئییرسن، هه. یوخ، دده کیشی‌نین، بلکه دده کیشی بورادادیر دا. دئییرلر، یاشی چوخدور، هه؟ نوه نتیجه‌سی چوخ. چوخدور، ماشاءالله. هه، هه. عؤمور ائله‌ییب. الله سلام. دئییرلر، 100-دن یوخاریدیر یاشی. دئییر، یوخاریدیر. هه. بیلمرم. ننه، سیز اونو گؤرموسونوز دا، مثلا، خئیر، اوشاق. من بورا قیزی دئییرم، گؤرمه‌میشم. هه. هئچ، من ده بورا قیزی دئییرم، آمما ائله گلندن ائله من دده کیشی. بورا. بلی. سیز ده بورا قیزی دئییرسینیز. بلی، قیراقدان گلمیشم. سیز؟ خئیر، من برالی. سیز ده برالی دئییلسینیز؟ یوخ، برالی دئییلیک. هه، به نه جور اولوب؟ هه؟ به نه جور اولوب؟ تازه گلمه‌میشیک کی، ننه، به نه؟ ائله چوخداندان بوراداییق. بیلدیم ده، گلین گلیبسیز ده بورا. بلی، گلین. آها. بورادا بیر قاری قوجا دا اؤلسه، قاری قوجا دا اؤلسه، دایاتدامدا هئچ کس بیلمیر. اونو بیر شئی اولدن دئیه ائشیتمه‌دیم. دئییرم، بورانین درآمدی یوخدور. آها. جاوانلار گئدیر، تهراندا ایشله‌ییر. الدن آیاقدان دوشنلر ده بورادا قالیر، آجین، زاد. بلکه دوشدو، اؤلدو، قیچی سیندی گئجه‌نین بیر عالمی. ایش یوخدور، گئدیر. ایش یوخدور، گئدیر. دای، ناعلاج اولسا، ایش اولسا، گوندوزو گئدر ایشلر، گلر دده ننه‌سیندن ده گوندوز مقایت اولار. آها، گئجه، ان‌شاءالله. هه، بو دا بیر دنه بیر مشکل دوشر، تماشاچیلاریمیز. بورادا گرک بیر کارخانا آچاسینیز، بیر ایش صاحیبی ائله‌یه‌سینیز میللتی. جاوانلار اوچون گئتمه‌یه ده. ننه، سیز اصلیتینیز هارالىدیر؟ هانسی اصلیتیم آللیلی‌دیر. آها، هارادیر؟ بورانین. نودوزون آللیسی. آها، مشکل. اهرین، ها. آها، سیزین اصلیتینیز هارالىدیر؟ بلی، میزانلی. هارا؟ میزانلی. ائله بو دا مندن هم آها، میزان. سیز هارالısınız باجی؟ من خشناپلی‌یام، ائله ها، بوراسینیز. سیز هارالısınız باجی؟ نهرانلی. باخ اورا، باخ، باخ اورا دئ، باخ. نهرانلی. نهرانلی‌سینیز. بلی. ها، او اوشاغین دا بیر فیلمین گؤتورسون. ننه، سیز هارالısınız؟ بیز ناهالی‌ییق. هارا؟ اصلیمیز ناهالی‌دیر، ناهالی. آها، ناهالی. سیز هارالısınız؟ ناهالی‌ییق، ائله اصلیمیز ناهالی‌دیر. سیز هارالısınız؟ سیز هارالısınız باجی؟ افیللی. هارا؟ افیللی. افیللی. سیز هارالısınız؟ بیز خشناپلی‌ییق. آها، سیز هارالısınız باجی؟ بورالی‌ییق. بورالی‌سینیز، خوشناپ. خلاصه بو کندین بئله قدیم گلینلری هره‌سی بیر یئردن گلیردی. ننه، قدیم زامان، مثلا، جاوان قیزلار دا اولمورموش کتده ده. گئتمیشلر دؤوره کتلردن، مثلا، ائولنیرمیش جاوانلار. نییه؟ بورا باهالیق ایدی، گئتدی اوجوز یئردن آلدی، گئتدی دا. والله باهالیق. ننه، نه جور اولموش گؤرورسن؟ باها وئریردیلر، بیز اوجوز گلمیشیک. هه؟ گتیریبلر ده، او بورادا اولمور. دئییرم، مثلا، او زامان فیکر ائلیرم، کتده قیز زاد، مثلا، اولمور. نییه یوخ ایدی؟ جاوان دا واردی، اوغلان دا واردی. او طرفلر اوجوزلوق ایدی، بو طرف باهالیق ایدی. بیرینین قاپیسینا گئدنده فلان قدر ایسته‌ییردی. آها، اونلار دا گلیر. اودور کی، اوجوز یئره گئدیردیلر. آها، جاوانلار، بو دا بیر روشدیر ها. ائولنمک. ایندی بعضی یئرلرده او سکه زاد کی، دئییرلر ها، مثلا، 700-800 دانا، باخین، مثلا، آختارین، تاپین. بعضی یئرلرده رسمی یونگولدور. منظور یانی بو دا بیر دنه یولدور دا. قدیم آتا-بابالاریمیز یول قویوبلار. درس نئچه‌نی اوخویورسان؟ دؤردو. دؤردو. بئشی ده اوخویاجاقسان، یول، آلتینی دا بورادا اوخویاجاقسان. یئددینی نئینیه‌سن؟ یئددی هئریزده. هئریزه گئدیب گلیرسینیز. ایندی او قیزلار کی، یئددینجی زاد اوخویورلار، گئدیرلر هئریزه گلیرلر. هه، گئدیرلر، گلیرلر. اوخویانلار گئدیر هئریزه، گلیر. هه، گئدیر، گلیر. قالیر اورادا، خوابگاهدا قالیر. چهارشنبه‌لر، بوگونکو گون گلیر، بیر ده شنبه گئدیر. آها، بوگونکو گون ده گلیرلر، یوخ، شنبه گلیر. آی، آی، سلامت اولاسینیز، یاخشی. راهنمایی اوشاقلاریمیز چوخ مشکلده. نمنه؟ بو راهنمایی اوخویانلاریمیز مشکلده‌دیر. آها. سویوقدا گئدیرلر، گلیرلر. الان بو اوغلانلار اندیزده اوخویور. یولدا خطرناکدیر، قورد-قوش وار. پیاده گلیرلر؟ بلی، پیاده گئدیب گلرلر. چوخ، بلی. اونلار، هه، یاخشی. ننه، الله کؤمگینیز اولسون. بیر ده بیر عکسیمیزی سالگینان، ائله بئله‌سینه بیر عکس سالگینان، بیر یادگاری عکسیمیزی سال. الله حفظ ائله‌سین. اوشاقلار، گلین. زحمت چکسن، هه، ننه، آیاغین آغریماسین. اوشاقلار، بیر آزدان سونرا گلرسینیز، جایزه واردی. بیر قشنگ هره‌زه جایزه وئره‌جه‌یم. اونون آراسینی قشنگ چکم. سن قارداشین جاوان ساخلاسین دا. بلی، عزیز تاماشاچیلاریمیز، بیز آذربایجانین کندلرینی کی گزیریک، دولانیریق. هر کندده بیر خاص دئیرلر، او دئیرلر ها، قولاق گونده بیر سؤز ائشیتمه‌سه کار اولار. ائله هر کنده ده گئدیریک، بیر خاص هنر گؤروروک. خوشیناب کندینده ده بیر دوستوموزو گؤردوک کی، آدی شیخعلی‌دیر، او جور دئییل؟ منیم آدیم سیجیللی‌ده علی‌دیر، اصلان دئیرلر، آها. معروف. آقا اصلان. عزیز تاماشاچیلاریمیز، آقا اصلان او دوستلاریمیزداندیر کی، دئمک اولار، ایراندا او نقاشی، ها دئیرلر، قهوه‌خانا نقاشی‌سی، خاص نقاشی‌لر چکرلر. مثلا، امیر ارسلاندان، قدیم، مثلا، رستمدن فلاندان، بهماندان. حتی، مثلا، واقعه عاشورادان عکسلر، زادلار چکیرلر. آدینا دئیرلر نقاشی قهوه‌خانه. یعنی آپارارلار، مثلا، گؤرورسن کی، بو جور کندلرده، اورادا، بورادا، بو جور وورارلار دووارا، اونلارین باره‌سینده داستانلار دئیرلر. جماعت دا عینی بو جور دورار، مثلا، هامی قولاق آسار. خانیملار بیر طرفده دورارلار، آغالار بیر طرفده دورارلار. آقا شیخ ده بیر یول اونلاری توصیف ائدر. آقا شیخ، بو نقاشینی نئچه ایل بوندان قاباق اؤیرشیبسیز؟ بنده در ایام جوانلیغیمدا، آها، اؤزومون مذهبی برنامه‌لره عقیده‌م چوخ چوخ ایدی. بلی. دئمک اولار کی، منیم تقریبا سیوطی‌یه‌جن اوخوموشام. بلی. بلی، او زامان بعضی مسائل‌لر چیخدی قاباغا کی، من او روحانیت درسیندن عقب‌مانده اولدوم، گئده‌مه‌دیم. اوخویانمادینیز. بلی، سونرا همین بو مرشد قهوه‌خانه کی، تقریبا، آها، مرشد پرده‌خوان، مرشد زورخانه، او جور، او جور برنامه‌لره تقریبا من علاقه تاپدیم. بعضی مسائل‌لر ده کی وار، چون بو نقاشی قهوه‌خانه‌نی مرحوم حسین قوللار آغاسی قدیم چکمیشدی. مرحوم محمد مدبر، سید حسین عرب، معروف کی، سید عربدیر. بلی، بلی. عرب، بلی. عباس بلوکی‌فر، چوخدور. دوروب هامیسینی بیر-بیر آد آپارساق، چوخ چکر، بلی، صحبت‌لریمیز. اونلار او زامان چکردی، همین بو نقاشی‌لری گتیرردیلر. بعضی یئرلرده جنبه‌ی تبلیغاتچی‌سی واردی بونون کی، اوخوردولار. هم هنری‌دیر، بلی، هم هنری، هم مذهبی، هم حماسی، هم پهلوانی. بلی. او جور جنبه‌سی چوخدور. بلی. دوروب بونلاردان داستانلا، بلی، ائله‌سک، بلی. مجلسیمیز چوخ اوزون، تشکر ائدیرم. بلی. آمما عزیز تاماشاچیلار، شیخعلی قشنگ ده یازیچی‌دیر. یعنی مختلف کیتابلاری واردی، قشنگ ال یازیسی ایله یازیبدی، نقاشی‌لرینی چکیب. ان‌شاءالله گئده‌جک بیر یئرده. آی شیخ، ان‌شاءالله بیر یئرده گئده‌جک، بلی، کیتابلاردا، بویورون، گؤرسه‌دک، برنامه‌نین بویونجا گؤره‌جه‌ییک. ایسته‌ییرم شیخعلی یا شیخ ارسلان، ایکی آدینیز واردی. پرده‌دن بیر آز اوخویاسینیز، عزیز تاماشاچیلاریمیز گؤرسونلر. بلی، او زامان کی گتیرردی، پرده‌خوان آچاردی. بلی. بو جور مسائل‌لری عاشورا ایامی چوخ آچاردیلار. بلی. کی، ایام عاشورادا هم ذکر مصیبت جنبه‌سی واردی، هم ده او اوخویاندا اول کی میدانا گلنده کی، بنده اشارتاً بیر ایکی کلمه دئییرم کی، پیش مقدمه‌سینی اوخویورام. بلی، بلی. بسم الله الرحمن الرحیم. یا رحمان و یا رحیم. اول به نام نامی ربی جلیل، بسم الله، نوشته خون حسین، لا اله الا الله، سپس به نام محمد که اوست باب نجات، به روح پاک شهیدان کربلا صلوات. مذهب و جعفری و سیره‌ی احمد دارم، لله الحمد کی من دولت سرمد دارم. من خودم چیزی ندارم که به او فخر کنم، هر چه دارم ز در آل محمد دارم. نوکری حسین است کار من، هر جا روم که نام عزیزش شعار من. با این شعار جانب عقبی نظر کنم، آنجا که یار من بود اندر کنار من. بلند گو که به آواز شوق صوم صلات، به یاد دایرهٔ دین محمد صلوات. این پرده عکس پردهٔ صحرای محشر است، یعنی جمیع عالم در اینجا برابر است. این پرده عکس پردهٔ صحرای کربلاست، یعنی شبیه نقش جوانان کربلاست. این پرده تا قیام قیامت به روزگار، بر پرده‌های کل جهان دارد افتخار. بورا شب اول قبریدیر. بو کیشی کی گؤرورسوز، بلی، بونون قبرینین اول گئجه‌سیدیر. بلی. خیر عمللریدیر، بو شر عمللریدیر. آها، ایکی دنه عمل وار. هر ایکیسی گلیبدی قبرینده باشینین اوستونه. الله او گون هامینین فریادینا چاتسین کی، آمین، پس گرک بیز ائله ائله‌یک کی، خیر عملیمیز چوخ اولا. بعضی مرشدلری کی، بونلار چون تشبیهاتدیلار، واقعیت کی، بیری گؤزو ایله گؤرمه‌ییبدی، بو پرده‌لری چکیرلر، بعضیلری قبض روح حالتینی اشاره ائله‌ییرلر. مؤمنین، یاخچی آدامین، خیر عمل صاحیبینین قبضین بو صورتده بیری گلر، بو گولو توتار اونون بورنونا، قبض روح اولار. بعضیلر یازیر کی، او آدام کی، گناه ائله‌ییبدی، بو صورتده گلر، الینده همین بو ایتی قمه ایله بونون دریسینی دیری-دیری سویار. پس گرک بیز بونلارین هامیسینی حساب قویاق و فیکریمیزدن کئچیردک کی، همین گون گئج-تئز هامی اوچون وار ایدی. بلی. من زار محزون درویش خسته، علی عشقینه اولموشام پای بسته. اؤلنده گلر شیعه‌نین باشی اوسته، امامیم علی‌دیر، علی‌دیر، علی. جمال پاک محمد صلوات. اللهم صل علی محمد و آل محمد. و آل محمد. بیزیم بیر دنه وار، بخشی، هه، یوخ، بیر دنه خواجه‌دیر. آها. آقای فرج‌الله گلیب. بلی، آقای فرج‌الله اورادادیر. بیر دنه آقای فرج‌الله گلیب. بلی، آقای فرج‌الله اورادادیر. بلی، عزیز تماشاچیلاریمیز، هئریز شهرستانین خوش‌جناب کندینده خدمتینیزه، کندین اهالیسی ییغیشیبلار. بیر ده کندین بیر پارا مشکلاتی واردی. ایسته‌ییرلر اورادان صحبت آچسینلار. ائله اول مشکلی دوستوموزدان سوروشاق کی، بویورسونلار. جناب آقای بخشدار دا زحمت چکیب، تشریف گتیریبدی. جناب آقای شیرازی، هئریز شهرستانین محترم مرکز بخشداریدیر، بلی. آقا محرم، اول خوش گلدین عرض ائله‌ییرم. ساغ اولاسینیز. و بیزیم عمده مشکلاتیمیز چوخدور. ولی مشکلین بیری بودور کی، بو استخر معیشتی کی، بارها جهاد کشاورزی توسط آقای فرماندار، توسط تبریزدن کی، کل استاندان نامه آلیب گتمیشدی. آقای بخشدار منعکس ائله‌میشدی جهاد کشاورزی‌یه. بیز هر واخت گئدنده دئییرلر، ائله اولویتده‌دیر سیزین استخرینیز. نئچه ائولیدیر کندینیز؟ بیزیم 72 خانه واریق، ولی مهاجر فصلیمیز چوخدور. آماردا 315 نفردیر. سؤالی کی مطرح بویوردولار در ارتباط با استخر معیشتی، قبلاً، قبل از بنده توسط بخشداران محترم مرکزی و فرمانداران قبلی مطرح اولونوبدور. جزو طرح‌های مطرحدیر. بیز اهالی محترم خوش‌جناب و همچنین او بیریسی همکندلی‌لریمیزین حضوروندا بعضاً اولوروق، بعضاً درخواست مسائل و مشکلاتلارینی ائله‌میشیک. طرح‌لریمیزده و برنامه‌لریمیزده وار و استخر معیشتی روستای خوش‌جناب دا جزو طرح‌های مطرح و به عبارت ساده عرض ائله‌ییم حضورونوزا کی، او طرح‌لردندیر کی، بلی، سازمان جهاد کشاورزی روی میز، به حساب سازمان کشاورزی‌دیر ان‌شاءالله کی، ان‌شاءالله کی، تعقیب اولوناجاق برای تکمیل، راه‌اندازی و اجرای طرح. بلی، ان‌شاءالله، ان‌شاءالله. ایکینجی مشکلیمیز بیزیم، آقا محرم، بودور کی، بیزیم بو ترهاتیمیز نیمه‌کاره قالیبدیر. بلی. بونون دا عمده مشکلی بورادا بیر یولوموز واریمیز کی، شهرستان هریسدن بیزیم کندین سوروشا گئدر ناحیه. بلی. بورادا بیر جاده واردی، او طرف، بو طرفی ائودیر به حسابا. بورادا ایندی بیز بیلمیریک، بو یولو از طرف بخشدار، فرمانداری حل اولاجاق، یا راه ترابری‌دیر، یا جهاد کشاورزی‌دیر. بیزه بیر عمده مشکل معضل اولوبدور بو. بلی، تشکر ائدیرم. اللرینیز آغریماسین. سامی شیرازی، بو طرح هادی باره‌سینده، بلی، دوستوموز صحبت ائدیر. طرح هادی جزو طرح‌های بنیاد مسکندیر کی، بنیاد مسکن طریقی ایله پیگیرلیک اولونور و بونا دا قبلاً تأمین اعتبار اولونوبدور و به طوری کی، اؤزونوز ده ملاحظه بویوروبسونوز، بخشی از جدول‌گذاری، شن‌ریزی و حتی زیرسازلیغی اولونوبدور. 285 میلیون بونون هزینه اولونوب. هزینه، نخیر، تأمین اعتبار اولونوبدور کی، مقدار، مبلغ 41 میلیون تومن جذب اولونوبدور و هزینه اولونوبدور کی، ان‌شاءالله دست اقدامدادیر. قالان دا بلی، ان‌شاءالله. بقیه ایشلر ده ان‌شاءالله ائله دست اقدامدادیر کی، به محض تأمین اعتبار از طریق بنیاد مسکن تعقیب اولونور کی، به طریق ممکن اجرا اولونسون. بیزیم مشکلیمیز کی، بو آب و شرب باره‌سینده، ایچمه‌لی سو باره‌سینده‌دیر. بیزیم گتیریب بو سویوموزو تحت پوششه وئریبلر. گئدیب آب اؤکوز داغینی، مثلاً، معدن اؤکوز داغینی. اؤکوز داغینین سویونو. سویون عوضینده گتیریب مشابهینی ده بورادا امتحان ائلتدیریبلر، بهداشتدا وئریبلر مرکز استانا کی، بو ایچمه‌لی سودور. ولی الان دا بیز حاضریق، بونو ائلیه بیلرسینیز، مجدداً گله‌سینیز، اورادان البته ایچمه‌لی سو منظور اودور کی، قولایدیر دا. عذر ایسته‌ییرم، دستور اولماسین خدمتینیزه، عرض اولار. ائلیه بیلرلر، گلرلر، معاینه محل ائلیه‌لر، اونو گؤتورتدوره‌لر، مجدداً گؤرک بیزیم سویوموز نه جوردور. بیر بئله آدام اصلاً مشکلده‌دیرلر. بو ایشی حاجی آقاگیل بویورورلار، غیر بهداشتی. از طریق مرکز بهداشت درمان مرتباً آزمایش اولونور. بورا کیمین در ارتباط با بو ایشی، بو سو قابل استفاده و همچنین قابل شربدور، بیزه گزارشی بو رابطه‌ده یئتیشیلمه‌ییبدیر. چون از طریق ارتباط دائمی کی مرکز بهداشتلا واریمیزدیر. آزمایش اولونور دا، آزمایش اولونوبدور. بورا کیمین گزارشی مبنی بر بو ایشی، بو سو غیر بهداشتی‌دیر، آیری بیر بلی، چوخ تشکر ائدیرم. گؤروشمه‌ییب، اگر ده اولسا، مجدداً قابل پیگیری‌دیر کی، از طریق مسئولین مرکز بهداشت درمان پیگیری اولوناجاقدیر. بیر دنه بیر یادگاری عکس ائله بورادا، هامی باخین دوربینه. آی، ساغ اول. سالا بیلمیسن عکسی؟ سوروش، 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 سوروش. عزیز تاماشاچیلاریمیز، خدمتینیزه کندیمیز برنامه‌سی ایله چرچی دوستوموز وار، مشعل آقا گئدیب، بیلمیرم هارا. آ، مشعل هارداسان؟ گئدیب، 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 ائله بیل یوخ. آی بالا، اهالی کندی. کندین اهالیسی، فقط اوشاقلار، خیریم-خیرت اوشاقلار گلسینلر، جایزه‌لرینی تحویل آلسینلار. یا مندن، یا چرچیدن، علی چرچیدن، ائشیتمز. گلسینلر، تئز جایزه‌لر تحویل آلسینلار، گئتسینلر. آی بالا، گلین آپارین ها، قالماز. خیردا چؤرکدن. یوخ، خیردا چؤرک اوشاق آپارماز. اوشاق خیردا چؤرک آپارار. آی بالا، گلین، نمنه وسایل. گلر، ایندی یازیق اولون. اوشاقلار، بوراداسینیز. سلام علیکم. یا الله، نئجه‌سیز؟ اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ واقعیتده، بو گون ماشینین بیر آز، جایزه ماشینین بیر آز گئتدی، چرچی گئتدی، مشعل آقا گئتدی، هه؟ اولسون، نئینیه‌ک؟ نه ایسته‌دیگیمیز بو، فرقیمیز یوخ. واقعیتده. یاخشی. اوشاقلار، قیز اوشاقلار، کئفینیز یاخشیدیر؟ بلی. جایزه وئریرم. فقط باخین، بیر تئز آلاجاقسینیز، تئز گئده‌سینیز ها. یعنی آلیب نئینیه‌جکسینیز؟ گئده‌سینیز. آلیب گئده‌سینیز. قیز اوشاقلارینا بیر دنه هره‌سینه بیر دنه روس، آل، بیر دنه، آل، آی، ساغ اول. یاخشی، گل، بالام، اوندا سنین، گل. جایزه‌دیر ده، قشنگ جایزه‌دیر، ایسکندرلنمه‌سیدیر. نئچه‌دیر؟ 40 مین. ایسته‌مه‌سین ایشته، گل. آل، گینن، آی، ساغ اول، آلین. تشویق ائله‌یین. تشویق، گلین بورا. آلانلار گلسین بو طرفه. آلانلار گلسین بو طرفه. آلانلار گلسین بو طرفه. آی، ماشاءالله. گؤرون، باخین، نه ده قشنگ ائله او رنگده‌دیر. آلانلار گئتسینلر، آلانلار. آی، ساغ اول، گل، گل ده بورادا. اؤرت باشیوا گؤروم یاراشیر. آی، ماشاءالله، هه، بارک‌الله. آللاه، تشویق ائله، تشویق ائله. تئز-تئز تشویق ائله‌یین. دایان اورادا. گؤرمه لان. یوخدور. یاخشی. بیر آز الده بردین. باجیمسیز. آی بابا، جایزه زاد لازیم اولان گلسین، آپارسین. سلام، مشهد آقا، نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ کئفینیز یاخشی؟ یاخشی، مشهد آقا، یاخشیسان؟ مشهد آقا، مشهد آقا، بونون قیمتی نئچه‌دیر؟ بو 40 مین تومندیر. اورادا. بلی. هئچ کس گؤتورمور. قشنگ ده. یوخ. مشهد آقا، بس حالادیر. هه؟ بونلارین پوللارینی ائله‌دیم، اوشاقلار داشیییردی. سات، شئی ائله‌دیم ده بونلاری. بیر حساب. نه جوردور؟ مندن چکین، نه جوردور؟ چیخار یا یوخ؟ قشنگ سسین ائله‌میسن، قشنگ ساتمیسان، پوللارینی اولان. ایشین یولون. قشنگ بوشارسان، ماریچیلیغین چوخدور منیم. دوغرو، یوخ، ایشی باخ، ایشی گرک وئره‌سن مشهد آقا، ایش صاحیبینه ده، بیلسن ده، یعنی سن ائله اؤزون ایش صاحیبیسان، قشنگ ساتمیسان. والله واقعیتده من بونلاری پوللارینی محرم اولان پوللارینی وئر ده، آبی. پوللارین وئریم ده. ها، پوللارین زحمت. بو بیر دنه. 200 مین شئی ساتمیسان، ائ؟ اونلاری ساتمامیشام کی، مشهد. نه قدر؟ کئیفه ساتمیشام. باخ. آمما مشهد آقا، اونلاری جایزه وئردی، من گئتدی. زحمت، تاپشیردیم، بئله ائله‌یه‌سن به. واقعیتده الله احسانینی قبول ائله‌سین. قشنگ احسان اولدو. آمما هله من احسان وئرمه‌میشم کی. به، او واخت دئمیردین، بؤیوک بابام گلیب یوخ ماشینینا، احسان، منه بیر صحبت ائله‌دین. من 5 دقیقه ایشیم وار، تاپشیردیم بونو، سن گئتدیم ایشیمی گؤردوم، گلم. منیم مالیمی داغیتمیسان، مشهد آقا، مشهد آقا، بونو نمنه‌دیر؟ من بونو هر کسه وئردیم، قبول ائله‌مه‌دی. باخ، بو 40 مین تومن. 40 مین تومن. نمنه‌دیر؟ سرویسدیلر اونلار. اوشاق بس نییه آپارمیر دا، هئچ کسه وئردیم. مشهد آقا، تبریزه یولون دوشور ده. دوشور. گلیرم، بلی، هفته‌ده. گلرسن، اورادا بیر حسابلاشاریق دا. آمما منیم بولارین پوللارینی وئر، اوندان سونرا دا من تبریزه سنین آردیندا. پول وئرمه‌دین پولون؟ وئر ده، آبی. خدمت سیزه 1000 تومندیر. آمما منیم، من 250 مین سالیم ساتمیسان، ائ، 250 مین. 1000 تومن نه ائدیرم من، 1000 تومن؟ آخی یوخدور، وئرمیشم جیبه، مشهد آقا دا، یوخ، یوخ. زنگ ووروم، گلسین، مشخص ائله‌سین منه. یوخ، وورما سن ده، سیز ده تبریزه گله‌جکسن، اورادا بیر جور حسابلاشاریق. گلمه‌سن، تبریزه هاردان تاپاجاغام آخی؟ یوخ، سن ده دویا زنگ وورما. 5 دقیقه دئییم، من سن ده زنگ ووروم بیر دنه. یوخ. مشخص ائله‌یه ده. سن ده دویا زنگ ووردون، بیر دنه. آ، گلمه‌یین ها، هئچ زاد ائله. سلام، جانیم سروان، گلمه‌یین. بابا، یالان دئییر، گلین. منیم وسایللاریمی داغیدیب بورادا بو. نه قشنگ. نارین آغاج اولسا بیزه ده گتیر. بیزه ده بو توستو دیسین. یوخ، یوخ، یوخ. قویما. کئچمه قاباغا، کئچمه. هادی، بس سیلی گتیرین ده، بیر دنه. علاقه. آخی تنظیمین یانیندا نالان گلدیلر آخی. کتده ننه‌لر قورغا قورورلار. قورغا بیلیرسینیز ده، یعنی منه. قدیم آداملار بیلرلر نه‌دیر. اونلار کی، کت یئرینده جاندا یاشاییرلار. اونلار بیلرلر قورغا یعنی نمنه. بلی، شهر اوشاغینا دئسن قورغا چیست، دئیه بیلمیرم کی. بیلمز قورغا چیست. سن اوشاقلار بیلر. بلی، بونلار ایندی قورغا دئییرلر. قورغا بوغدادیر. قشنگ تزه بوغدادیر. بو جور ساجین اوستونده قوورورلار. چیلله گئجه‌سینده زنده قدیم بونلاردان قووراردیلار، یئیردیلر. هه. ایندی ده موددور، یا دا مود دئییل، یوخ، پشمک زاد یئییرسینیز. چیلله گئجه‌سینده یوخ، چرشنبه گئجه‌سینده. بونو وئر اورا، وئر اورا ننه. نمنه، ننه؟ چرشنبه گئجه‌سینده قوورارلار. آها، چرشنبه گئجه‌سینده قوورارلار. آپارارلار پاییا، حیوان اوسته ساپارلار. ننه، آها. سحر ده گئدرلر سو اوسته. ها، ساخلا، ائله او جور ساخلا. او جور ساخلا. ننه‌م، نییه گؤرورسن آپاریب حیوانین اوستونه سپیرلر؟ بیر آز بئله توت. حیوانیمیز آرتیردی. بیر آز ننه یوخاری توت، سس اووالسین. باخ، بیر آز، آها، ها. یوخدور. ها، حیوان آرتار، قورغا تؤکردیلر. قورغانی قووراردیق. آها. آپاراردیق بیر آز حیوان اوسته سپردیک، پایامیزا. آها. دئیردیک، قوی چوخالسین. ها. ها، دا، آی، ساغ اول. چرشنبه گونو ده کی؟ چرشنبه گونو ده گئدردیک سو اوسته. آخیر چرشنبه‌ده، هه؟ آخیر چرشنبه. هه، هه. ننه، اونون بیر شعری وار، چرشنبه‌نین. ها. آتیل، ماتیل چرشنبه. ها. آینا آتار کی، بختیم آتیل چرشنبه. باخ، هامیسینی دئیردیلر. یادیندان، اونو بیر دئیه‌جکسن، ننه. یوخ دا، من بیلمیرم. یوخ، بیلرسن. آتیل، ماتیل، ماشاالله، چرشنبه. آی، ساغ اول، ساغ اول، ننه، یئنه ساغ اول. بلی. عزیز تاماشاچیلاریمیز، آقا شیخعلی کی، گؤرورسونوز، دوستوموز بورادا اوتوروبدو. اؤزونه گؤره زحمت چکیبدی، چوخ زحمت چکیبدی. مختلف کیتابلار یازیب، قدیمی کیتابلاری دا واردی. بونلار بی‌حساب ال ایله یازیلیب بو کیتابلارین چوخو. قدیمدیر، یعنی دا بئله، ائله ال کیتابی دئیرلر، الده یازیلیبدیر بونلار. بو جور. هه. آقا شیخ علی، کئفینیز نئجه‌دیر؟ سلامت اولاسان. آللاه کئفینی خوش ائله‌سین. دعا ائلرم، آللاه نئجه، نئچه دنه بو جور کیتاب یازیبسینیز؟ من چوخ یازمیشام، تقریباً 20 جلده‌جن یازمیشام. آها، 20 جلده‌جن. بلی. آها. سونرا بیر اون کیتابلار آخی بئله چوخ عظمتلی‌دیرلر. مثلاً، ایندی بو کیتاب کی بورادادیر، بو نمنه‌دیر؟ بونون عنوانی نمنه‌دیر؟ او کیتاب کی بو الی قویوبسان، او تاریخ انبیا و اولیادیر. حضرت آدمین احوالاتیندان تا حضرت امیرالمؤمنین شهادتینه‌جن 134 مجلسده اونو من یازمیشام. 134 مجلسده یازمیشام. بلی، قدیم اوتوراردیق، صحبت ائلردیک مجلسلرده، دئیردیک. گونده بیر مجلسینی دئیردیک اونلارا. آها. بونلارین بیر یولونو کی سیز یازیبسینیز، بونلارین، مثلاً، هاردان آلیبسینیز؟ ناغیللاری نه جور آلیبسینیز؟ بونون اصلی دئمک اولار کی، قرآنین داستانلاریندان، آخی پیغمبرلر قرآنین داستانیندان آیریلیبدیر. دوزدور. قالان کیتابدا قصص الانبیادیر، عرض ائله‌ییم. او حاجی شیخ عباس قمونون کیتابلارینداندیر. عرض ائله‌ییم، منتهی الاعمالدیر، یا سایر کیتابلار کی واردی، حیات القلوبدور. بونلاردان یازمیشام دا، ترجمه ائله‌میشم. او فارسی من تورکجه ائله یازمیشام. بو کیتابدا کی، بونو بیله‌سن میکروفونو سیز ساخلایاسینیز اؤزونوز ائله. آقا شیخ، بورادا بیر دنه بیر مختار ابن ابو عبیدی. بلی، بلی، مختارین احوالاتی. بلی. مختار. ثقفی. بلی. بونو دا سیز یازیبسینیز. بلی، اونو دا من یازمیشام. مختارنامه، تورکو دیلینده. بلی، اصلاً بو کیتاب اؤزو قدیم تورکو مختارنامه وار. من اونون اوزوندن عیناً بئله یازمیشام. آها. مثلاً، بورادا کی قوتولوبدور، من ده ائله بورادا قورتارمیشام بو صفحه. آها. مثلاً، اورادا کی قوتولوب، عیناً همین، ائله بیل، مثلاً، بونو تورکودور، بو دا تورکودور. بلی، تورکودور، او دا. بو مختارنامه کی ایندی فیلمی وار، مختار فیلمی ده. بلی، بلی. یول. او سیز ایندی بونو یازیبسینیز، ناغیللاریندان بئله بیلیرسینیز. بلی. نه جوردور؟ اورادا، مثلاً، سیزین یازدیقلارینیزدان، یا تقریباً تغییر تبدیلی واردی. تغییر تبدیلی. بلی. آها. بو ایندی مختارنامه‌دن بیزه نه اوخویا بیلرسینیز، عزیز تماشاچیلاریمیزا؟ نییه اوخویا بیلمیریک؟ ائله هاردان سؤیورسوز، اوخویون. من بونو ساخلاییم، سیز ده اوخویون. چون قدیم زامان بیز بعد از ماه محرم، قیشدا اولاندا اکثر اوتوراردیق مجلسلرده، محفللرده صحبت ائلردیک مختارین احوالاتیندان. آها. کی، بونو اشارتاً من بو جزو حال عرض ائله‌ییرم خدمتیوه. راویان اخبار، ناقلان آثار، طوطیان شکر، شکر شیرین گفتار، بلبلان داستان خرمن، خوشه‌چینان خرمن سخن، شیخ ابی مخنف لوط یحیی الازدی بئله روایت ائله‌ییبلر کی، ائله کی، لشکران شام خون‌آشام، شقاوت اثر، رئیسلری عمر سعد، شمر ابن ذی‌الجوشن ملعون، سایر محاربان کربلا کی، کربلایا گئتدیلر، روز عاشورا، مجموع یار انصار امام مظلوم درجه شهادته یئتیردیلر. اسرای کربلانی اسیر ائله‌ییب گتیردیلر اول کوفه‌ده عبیدالله ابن زیاد ملعونون مجلسینه. ائله کی، بعد از کی، اسرای کربلا مجلسده چیخاندان سونرا ابن زیاد ملعون برای اینکه ایسته‌ییردی یزیدین قدرتی، قوتین بیلدیره، منادی‌لره امر ائله‌دی، ندا ائله‌دیلر. کلاً تراً مسجد جامع کوفه‌یه جمع اولدولار. خلق جمع اولاندان سونرا او حرمزاده گئدیب منبره، بعد از حمد و سپاس پروردگار الهی کی، به حیله ایدی جماعتین ایچینده. شیخ علی ائله گؤزل اوخویور بو مختارنامه‌نی. آدام دئییر، ائله اوتوروم سحره‌جن قولاق آسیم. چوخ قشنگدیر ها. شیخ علی، قدیم ائله بونلاری دوکانلاردا بو جور قهوه‌ده زاددا اوخویاردینیز دا. قدیم اوتاقلارا سونرا ییغیلاردیلار کی، تلویزیون، رادیو یوخ ایدی. بونلارلا سرگرمیلیک ائلردیلر. بونلارلا، هه، اوخویاردینیز. اتفاقاً چوخ قشنگ برنامه ایدی. خالق بیر-بیرینین دردینه یئتیشیردی، مشکلینه یئتیشیردی. اوزبه‌اوز اولوردولار، بیر-بیرلرینه محبت اولوردو. بیر بئله سؤزلر وار ایدی دا قدیم، بلی. شیخ علی، بو خوشیناب کندیندن دانیشاسینیز. بیر دنه ده او بوستان‌آباد طرفینده وار. شهریارین بورادا بیر نسبتی وار، بورالیدیر. بلی، یا مثلاً اورادا عرض ائله‌ییم خدمتیوه دا، بیر نفر آقای کی، به نام جعفر کوهی، بلی، تشریف گتیرمیشدیلر ائله اورادان بورایا. شاید او منطقه‌نین خبرنگاریدیر او. گلمیشدیلر، بورادا صحبت ائله‌ییردیلر کی، اوستاد شهریار اؤزو گویا دئیه‌سی کی، بیزیم اصلیمیز او خوشکنابلیدیر، یعنی بورالی. آها. اونون جدی سید جبرئیل آدلی بورادا مدفون اولوب، دفن اولوب. بلی. بو قبرستانلیق. منیم یادیما گلن قدیم بیر یئر واردی، دئیردیلر، بورا امامزاده‌دیر. خانیملار اورادا نذر ائلردی، قرآن اوخوتدوراردیلار، عرض ائله‌ییم. گئدردیلر جمعه آخشامیندا زادا، دئیردیلر کی، بورا امامزاده‌دیر. دا بیز اونو، او یادیما گلیر. ایندی معلوم اولور کی، سید جبرئیلین قبری اورایمیش. آها. اوستاد شهریارین اصل محل تولدو اورادیر، او خوشکنابدیر، بورا دئییل. بورا ائله بیل اونون جدینین بیر دنه کیتاب وار، به نام گمشده‌های حیدربابا. اوندا صفحه 41-ده توضیح وئریبدیر. او جعبه‌ده نمنه واردی، شیخ علی؟ او دا قرآندیر، قرآنین اوندان بوتونو. بیلرسن، او جعبه‌نین آغزینی آچیم گؤروم، او شیخ علی قرآن. عرض ایندی اونلارین هامیسی قرآنلاری. بلی ده، 120 حزبیده اونو من یازمیشام اوندان بیر دنه چیخارت کی، من اونو بیر دنه‌سی، بیر دنه‌سی، بیر دنه 120 حزبیده اؤز خطینن بلی، اؤز خطیمینن یازیبلار. 120-جی حزبیدیر کی، بلی، بودور، شیخ علی اؤزو، بودور، اؤز الی ایله، اؤز خطی ایله. بلی ده، الم تر کیف فعل ربک باصحاب الفیل، الم یجعل کیدهم فی تضلیل، و ارسل علیهم طیرا ابابیل، ترمیهم بحجارة من سجیل. منتها من سبک هنری ایله یازمیشام کی، مثل فرض ائله‌یک. بودور، بو آخر صفحه‌ده بو ابولهبله آروادینین احوالاتیدیر کی، ام جمیلدیر آروادینین. بونو بورادا یازمیشام کی، ایضا در این حزب شریف خداوند عالم در سوره‌ی مسد در مذمت ابولهب و زن او ام جمیل را بیان فرموده کی، تبت یدا ابی لهب و تب ما اغنی الی آخر. این تصویر به چهره‌ی حسادت ایشان را نشان می‌دهد، مطالعه نمایید. یعنی بونو اوخویان همین سوره‌نین تفسیرینه دقتله باخار. چوخ ساغ اولاسینیز. قوی گؤرک نه‌تردیر بو. اللرینیز آغریماسین. هر حالدا، عزیز تماشاچیلاریمیز، چت یئرلرینده هنرمند اینسانلار چوخدور، زحمت چکن اینسانلار چوخدور. کی، نه قدر کیتابلار وار، او قدر قدیمی کیتابلار واردی. من چوخونو ائله حضورا چیخارتمادیم. ائله بیر شئی، دولو دئیه هر طرفدن کیتاب، دام دووار ائله دولو. بلی ده، تقریبا بلی. بونو او دوران اوشاقلیقدا، او کیتاب دا شبه‌خوانلیق کیتابیدیر، تعزیه. آها، او دوران اوشاقلیق. بلی. هر حالدا قدیمی کیتابلاردیلار. بلی ده، قدیمیدیر. یازیلیبلار. بلی. الله کؤمگینیز اولسون. قورقادان گؤتورون هنرمندلره گرک. الله کؤمگینیز اولسون. دیش ایسته‌ییر آخی، الله کؤمک ائله‌سین. ساغ اول، دیش یوخدور. تقریبا یاریمچی. بیر دنه بیر عکسیمیزی سالین. تامام.